وڏا وڻ وڻڪار جا جت چٻون ۽ چيها، منزل دور، من تنها، ات ٻولين ٻاويها، رائي پير رت ڪيا، لڳي لک ڏيها، لکين جون ليها، لوڙيان ٿي لڪن ۾. وڻڪار يعني ڪيچ ويندي وندر نديء وٽ وڻن جو جهڳٽو جا وڏا وڏا وڻ آهن، جتي چٻرا ۽ چيها پکي آهن. چٻرو پکي نڀاڳ جي نشاني آهي، ويرانيء جي نشاني آهي. سنڌ ۾ چوندا آهن ته اهو پکي جنهن گهر تي ويهي، ان گهر جا ڀاتي آهستي آهستي مرندا رهندا، جيسين اهو گهر خالي ٿئي. سسئيء کي. اهو پکي يعني ويراني ٿي نظر اچي. منزل پري آهي، منهنجو اندر من به اڪيلو آهي. اتي ٻاٻيها ٻولين پيا، يعني ٻيو ڪجهه ڪونهي. سنڌ ۾ اها به روايت آهي ته چيو ويندو آهي اتي ته رڳو پکي پيا ٻولين، ٻيو ڪجهه ڪونهي. رائو چئبو آهي ننڍيون ننڍيون پٿريون ۽ جابلو واريء جو يعني سنگم. ان رائي منهنجا پير رت ڪري ڇڏيا آهن، ڇلي ڇڏيا آهن. مٿان وري ڪوسو واء يعني لڪ پيئي لڳي. لڪن جون تڪليفون هڪ پرينء ڪاڻ پيئي ڏسان، لوڙيان.